ولد مهدي خط حرفه واستعد حين شاف الوقت لو جاعه يزيد. بو عدي وين انت عزز بالمدد رد قيفانك وحرفك والقصيد. دام هاجس قيس بالقافي ورد وانضرب يضرب بيد من حديد لا يغرك جملة اصحابك عدد. قال دام هاجس قيس بالقافي ورد وانضرب يضرب بيد من حديد لا يغرك جملة اصحابك عدد. بالمية يطلع نفر نشمي ويجيد والبقية نصهم فيهم حسد والنص الباقي يفكونك وحيد. ذا كلامي وانت جوب يا السند. شوف لي مخرج عسى وانت تفيد. شوف لي مخرج عسى وانت تفيد وسلامتك. والله يقول المدد يا قيس في وجهي ورد، لأن شبوه منبع الشخص الشديد الحيود الشامخة في كل حد، ربحها باقي معك في كل حيد. لا تبرد قلب حامي ما برد، ولا تقول ان ذاك في الدنيا فريد. الجماله شلها كم من ولد، والنذاله شلها كم من وليد، بس فرق بين اصله والبلد، واعرف ان ذا فاسل وان هذاك جيد. فابتعد عن كل هافي، فابتعد ولا تصدق غير ذي نوعه فريد، ولا تفكر لان بسكت بو ولد ما يخلف غير ذي ما هو مفيد. بس قل ما زال لي اخ وسند هو سنيدي حيث ما بلقى سنيد، ما اختلفت الا ذي راسي سجد له على وضح النقا من دون قيد. ذي بلطفه تنقلي كل العقد، وذي يريد الشيء وحنا ما نريد. وسلامتك.